نام سرپدوین کی ٹائم باقی آئیے بحران ہیں تو یہ مکمل بلوچ مخلوق کے وش نیوز امانت ہیں وہ یہ بحران صرف احمد اقبال ہے حتی تک محدود نہیں بلکہ مام سرپدوین کی یہ قومی چینلی نو بلوچ قوم واسطے اقبال ہیں نو چیلنجی اگین وش نیوز ہوتی یہ مالی بحران ہے حوالہ ہا گے بند بو تو مامی سرپت بینی کی لاس بلوچ قوم ہے گن تو یہ نقصانات بلوچ قوم ہے گن مرچی سرزمین ہے تمام دمگانی تہا کوہیا گے ایک مردمی نشتا یا شہریا نشتا ہر مخلوق کے پیغام ہر مخلوق کے لوٹ ہمیشیں کہ میں یہ ایک مستاگی شی احمد اقبالی زینے مگا بلوچ قومہ رکھے دے ایک بوتا ایشی پلگار کنگ ایش رہ ایک بہترین زندے دے ایک انو یہ بیمار انت ایش رہ علاج کنگ ایش رہ دوا و درمان کنگ بلوچ قومے ہر فرد ہر پولیٹیکل پارٹی ہے ہر قبائلی شخصیت تے کوشی ساتھ ساتھ مستر ذمہ داری دا صوبہ گورنمنٹ ہے انتشتا ما ہم وائی دا شامل مرچی ہم منی گو واجہ اکرم آگو صاحب آگا پتران بوتگت احمد اقبال پیغام آیا سر کرتگت زی اک میٹنگ یہ سلسلہ بوتگت آئیتا میں پارٹی ہے مرکزی کیبینٹ سنگت شریک بوتگنت واجہ احسان شاہ صاحب بوتا میر محمد علی رند سنگت بھومی پارٹی ہے نم نشتگ منی با تجویز کہ من مرشیگوں میں سنگتا میٹنگ کرتگت کہ بلوچستان اسمبلی ہے تمام ممبرانی تا کہ چل چھ برز بلوچ ایم پی ایس کے ہستا یہ چاہتی ایم پی اے فنڈا پنجا لکھ کلدار وش نیوز خاطرہ یک مالی مدد تھی بکنا اولی سرا و من شاہتی ایم پی اے فنڈا پنجا لکھ کے جا رہا جنی تکی پیغام برائیں ہی دیگا ایم پی اے مخلوقانا سر پی بھی و مانوات ای لیٹر دسخط کے منکنی من تمام ایم پی ما مرچی کے میں میٹنگ بوتا انشاءاللہ ما وہ لیٹر تیار کنگا من تمام سنگتانا یک یک گندگ لوٹیں نو اسی طرح ایک اہم مسئلہ شن کی شی پرولا شی وزیر آلہ ہمارا گرگ لوٹیں سی ایم ہمارا گرگ لوٹیں بلے منہ کبھی امید ہیں کہ نواب اسلم رئیسانی صاحب وقت یک کمپرست ایک زاندکاری وہ آئی بہتر طریقہ یا سوچ وسیعن سوچی داری قوم واسطہ آئیے وطی ایک نیکی خیالاتا ہمارا امید ان کے آئیے ہم مدد گوما گونے بیتے انشاءاللہ وقت کے نواز شریف را مسئلہ ہی کی تو آ وطی قوم را وقت کے جہر ریجن لاکھوں مخلوق تیار بھی وہ چیف جسٹس بحال بھی اگر ما شن بلاہیں تبدیلی اگر ملک دارت کرتنا کنا بلے بعد اسے کہ ما وطی چینل آ وطی زبان رکینوں کے چینل آ یہ شرکہ مسکنشی دین پانیہ بھی کنا